अस्सलाम वालेकुम। आज की न्यू रेसिपी من مكة حبيبي نوره سطع المدينة. صلى صلاته وتحلى بصفاته، يا بخت اللي في ظله ماشي يشفع له في مماته. محمد نبينا بنوره هدينا. من مكة حبيبي نوره سطع المدينة. صلى صلاته وتحلى بصفاته، يا بخت اللي في ظله ماشي يشفع له في مماته. يا إمامنا يا أمين، يا سند للمسلمين، يا حبيبي يا अगर रेसिपी पसंद आए तो प्लीज़ चैनल को लाइक शेयर और सब्सक्राइब करना मत भूलिए।